آدینک۔ لاچاری ءُ بے وسی سک بزگ کنت۔ لاچاری کینسر ءِ بیماری ءِ وڑا اِنت، ہچبر نہ روت۔ اچانک ءَ چم شانک دات اَنت، آدینک پرشت لوگ ءِ۔ من ءَ سک تورت کہ من اے آدینک ءِ واستہ چی چی نہ کتہ۔ وتی زند ءِ ہیال ہمے وتی لوگ ءِ آدینک ءَ گوں بندیگ کتگ اتاں۔ انچو پدا پرشت منی چمانی دیما۔ گڑا من ہمے پکر ءُ جنجالانی توکا بوتاں۔ ہر چون گران ایں لوگ ءِ آدینک ءِ پرشگ۔ من پدا ہچ واب ہم نہ کپتاں۔ شپ ءِ نپسیا چم بند بوتاں، وابے دیست کہ ایشی جوڑ کنگ ءِ کوشست ءَ بکن۔ لوگ ءِ آدینک اگاں پرشیت تو زند ءِ جنجالاں گنتر بے وس ءُ لاچار بئے۔ من پاد اتکاں، وتی لوگ ءِ آدینک ءِ جوڑ کنگ ءِ کوشست کت۔ من 10 سال ءَ رند لوگ ءِ آدینک جوڑ کت، بلے سک ٹپ ءُ ٹوری ات۔ بلے من ءَ دوست بوت۔ من سک نوں ہیال کنگ ءِ کوشست ءَ را برجم کت۔ اینچو ٹپ ءَ چہ پد انگہ من دوست داشت۔ ہمک نوکیں زند کہ بوت، من پاد اتکوں گوں وتی وش تواریں شیرکنیں لبزاں گوں شکر گپت کہ مرچی شرتر چمکگا اِنت اے آدینک۔ گڑا من وتارا سینگار کنگ بندات کت کہ من ءُ آدینک نوں سنگتی کناں، بلے ٹپی پر، بلے چو برپا چمکگا اِنت۔ گڑا لس مہلوکا چمکگا را دیست، نوں کس ءَ ہوں نہ گوشت کہ سوچی اینچو ٹپے پر، انگت ءَ زورئی۔ نوں گڑا باز آتک ءُ چارت، وتی ہیالاناں درشان کت کہ ما گوشاں برپا چمکگا ایں، چد شرتریں آدینک نیست کہ تو وتی لوگ ءِ دیما بٹنگئی۔ گڑا ہمک پل گوں وتی وشبواں گل ءُ بال اتاں۔ بز ءُ میش وتی رمگ ءِ روگ ءَ گل ءُ بال اتاں۔ ما ہوں وتی بانزلاں تالان کنگ ءَ گل ءُ بال ءَ۔ دریا وتی چولانی گوما گل ءُ بال ءَ۔ من وتی آدینک ءِ گوما گل ءُ بال اتاں۔ گڑا من گوشت، اے آدینک ءَ اللہ ہچبر مہ پروش، ایشی واسطہ من وتی زند ءِ 10 سال ءَ کار کتہ، پدا جوڑ کتہ، بلے نوں من سک گریت۔ من دیست آدینک ءَ را زنگ سک باز لگتہ ءُ آدینک وتارا نوک کنگ لوٹیت۔ نوں آدینک تل تل ءَ۔ نوں من کہ وتارا چارگ لوٹت، من وتارا نہ دیست، چیا کہ من وتارا آدینک ءِ شوق ءُ سمبھینگ ءِ واسطہ۔